سلام بینندگان گرامی، خوش آمدید به برنامه خبری تلویزیونی آسیای مرکزی. سرخط مهمترین خبرهای امروز. اشاره پرزیدنت به کمبودیا ضمن عملیات علیه گروه حاجی علیم. برکناری معاونان وزیر مدافع از این وظیفه بنابر حادثه‌های اول ماه سپتامبر. تعیینات کادری در ساحه وسایل اخبار عمومی دولتی. پرزیدنت قانون‌های بحث برانگیز آید به ادوکاتورا و اتحادیه‌های جمعیتی را امضا کرد. سفارت تاجیکستان در روسیه از حادثه‌های قلابی در فروختن حجت‌های ساخته شهروندان را هشدار داد. مقامات روسیه تشبسکار فرار از قبولگاه مخصوص برای مهاجران را یکمره از قلمرو کشور خارج می‌کند. تاجیکستان رویخط شهروندانی را که در سوریه جنگیدند و مقامات انتظامی روسیه خواهد سپرد. در نیمه دوم روز 23 نوامبر در دوشنبه جلسه شورای امنیت مملکت برگزار شد. بنا به اطلاع خدمات مطبوعاتی سرور دولت، اعضای شورای امنیت مسئله عملیات ضد تروریستی روزهای 4 16 سپتامبر سال جاری صورت گرفته را بررسی کردند. در جلسه امام علی رحمان ضمن بررسی جزئیات عملیات دایر به نابود کردن گروه حاجی علیم ابراز نظر نموده موجودیت یک سلسله کمبودی و نارسایی‌ها را در سمت‌های ذکر شده تاکید کرده است. رئیس جمهور آمران ساختارهای نظامی و مقامات حفظ حقوق مملکت را وظیفه‌دار کرده است که کمبودی‌های در فعالیتشان جای داشته را در مهلت کوتاه‌ترین برطرف کرده از نتیجه کارهای انجام داده شده به شورای امنیت کشور منتظم گزارش پیشنهاد نمایند. در همین حال صبح امروز با قرار مخصوص معاون یکم و معاونان دیگر وزیر مدافع سردار ریاست اکتشاف حربی ستاد گنرالی قوای مسلح تاجیکستان از این وظیفه آزاد کرده شدند. در اطلاع خدمات مطبوعاتی رئیس جمهور گفته شده است که منصبداران دقیقاً با کدام عیب از وظیفه برکنار شدند. همزمان با قرار دیگر حکومت امام علی صابرزاده که تا این وقت فرمانده قشن‌های خشکگرد قوای مسلح بود، معاون یکم وزیر مدافع سردار ستاد گنرالی قوای مسلح تعیین گردید. همچنین با قرارهای دیگر حکومت کشور عبدالهاشم غلامزاده، اسرار لطیفزاده و صالح خالزاده معاون وزیر مدافع تعیین کرده شدند. با فرمان پرزیدنت باباجان سیدزاده فرمانده قشن‌های خشکگرد قوای مسلح و جلالالدین شریپوف سردار ریاست انکشافات حربی ستاد گنرالی قوای مسلح جمهوری تاجیکستان تعیین گردید. در برابر تغییرات کادری در ساختارهای قدرتی، رئیس جمهور یک قطار تعیینات در ساحه وسایل اخبار عمومی دولتی نیز به انجام رسانید. بخصوص تعیین نمودن زینت‌الله اسماعیل زاده رئیس تلویزیون سیمای مستقل تاجیکستان به حیث دیرکتور مؤسسه دولتی اکادمی وسایل اخبار عموم برای خبرنگاران مستقل خیلی عجیب بود. طبق اطلاع دفتر مطبوعاتی رئیس جمهور تاجیکستان، اکادمی وسایل اخبار عمومی ماه‌های نزدیک به کار آغاز نموده اساساً به بازآموزی کارمندان از روی اختصاص‌های برآمده می‌شود که تا امروز در خارج کشور آموزانده می‌شدند. در برابر این، از سال آینده در فضای اطلاعاتی کشور دو شبکه نو تلویزیون دولتی، تلویزیون ورزش و تلویزیون سینما به فعالیت شروع خواهند کرد. به حیث رهبر تلویزیون ورزش خورشید فیض‌الله زاده و مقام دیرکتور مؤسسه دولتی تلویزیون سینما نبی نبی‌زاده تعیین گردیدند. در همین حال امام علی رحمان دیروز به زیر 2 قانون بحث برانگیز درباره اتحادیه‌های جمعیتی و ادوکاتورا و فعالیت ادوکاتی امضای خود را گذاشت. در اطلاع دفتر مطبوعاتی رئیس جمهور تاکید کرده است که قانون‌های قبول گردیده در مجموع به حفظ انسان و تامین حقوق و آزادی‌های او، حمایت منفعت‌های دولت، پیشگیری جنایتکاری و تامین ترتیبات جمعیتی روانه شدند، ولی قبلا برخی از نماینده‌های جامعه شهروندی از تغییرات قانون‌ها درباره ادوکاتورا و سازمان‌های جمعیتی اظهار ناراضگی کرده بودند. بخصوص دفتر حقوق بشر سازمان ملل متحد از قبول قانون درباره اتحادیه‌های جمعیتی در تاجیکستان اظهار نگرانی کرده از امام علی رحمان خواسته بود که زیر این قانون امضا نگذارد. این نهاد ضمن درخواستش گفته بود تغییر الهه‌های نو قانون درباره اتحادیه‌های جمعیتی به فعالیت سازمان‌های غیر حکومتی تاثیر منفی می‌گذارد. سفارت تاجیکستان در روسیه از شهروندان جمهوری دعوت می‌کند که از حادثه‌های قلابی در فروختن حجت‌های ساخته احتیاطکار باشند. در معلومات انتشار شده سفارت در این رابطه ذکر می‌گردد که سفارت به توجه شهروندان تاجیکستان می‌رساند که وقت‌های اخیر بنابر عاید در بعضی گوشه و کنارهای شهر مسکو از جانب شخص و یا گروه اشخاص علاهده حادثه ساختن حجت و سندهای قلبکی که گویا در خدمات کنسولگری سفارت داده شدند معلومات می‌رساند. سند حجت‌های ساخته
Муштафо Қалбакӣ аз ҷумла шаҳодатномаи бозгашт ба ватан, санади тарҷумаи шиноснома, шиносномаи дохилии шаҳрвандии Тоҷикистон ва ҳатто шиносномаи хориҷии биометриро дар қаламрави Москва ба шаҳрвандонамон ашхоси ҷиноятпеша бар ивази маблағе таҳия карда мемондаанд. Қайд мешавад дар маълумот. Гуфта мешавад, аксарияти соҳибони ин ҳуҷҷатҳои Қалбакӣ ва нафароне ки ин корҳоро мекунанд, шояд надонанд ки ин амалҳо дар асоси Кодекси ҷиноии Федератсияи Русия ҷавобгарӣ дошта, дар баробари ин шахси чунин ҳуҷҷатгирифтаро хоҳу нохоҳ дар ин ёҳон гузаргоҳ боздошт хоҳанд шуд. Зимнан зикр мегардад, ки феълан дар асоси дархости намояндагии дипломатӣ, мақомоти полис ва дигар сохторҳои тафтишотӣ ин қазияҳоро таҳти назорат гирифта, аз болои онҳо кор мебаранд. ҳамзамон мақомоти Русия тасмим гирифтанд, ки Самариддин Рустамов, ташаббускори фирор аз қабулгоҳи махсус барои муҳоҷирини кории ғайриқонунӣ дар вилояти Нижний Новгородро якумра аз қаламрави кишварашон хориҷ кунанд. Ин қарор дар сатҳи раёсати хадамоти федералии муҳоҷирати Русия қабул шудааст. ёдрас мекунем, ки 3 нафар муҳоҷирони кории тоҷикистонӣ, ки барои бодубоши ғайриқонунӣ дар қабулгоҳи махсуси вилояти Нижний Новгород нигаҳдорӣ мешуданд, бо истифода аз як қисмати қад ҷои девори аз хишт холии ҳуҷраашонро сурох намуда аз ин муассиса гурехтаанд. Айни замон фирориён мавриди ҷустуҷӯ қарор дошта, тамоми ҳолатҳои ин ҳодиса муайян карда мешавад ва дар раёсати хадамоти федералии муҳоҷират дар вилояти Нижний Новгород санҷиши дохилӣ ҷараён дорад. Тоҷикистон рӯйхати шаҳрвандонеро, ки таҳти пайгард қарор дошта, иддаои аз онҳо дар майдонҳои ҷанг дар Сурия низ буданд, ба мақомоти интизомии Русия хоҳад супурд. Ин нуқтаро Рамазон Раҳимзода, вазири корҳои дохилии Тоҷикистон, имрӯз дар Москав баён доштааст. Ӯ гуфтааст, дар пайи амалҳои Русия дар Сурия, бархе аз ҷангиён аз роҳҳои гуногун қасди бозгашт ба ватанро доранд ва ба эҳтимоли зиёд қисме аз онҳо дар ҳудуди Русия паноҳ хоҳанд бурд. Рамазон Раҳимзода дар идома аз ин афрод террористони бо таҷруба ном бурда ва гуфтааст, ки бозгашти пинҳонии онҳо ба амният ва суботи дохилӣ таҳдид дорад. онҳо бармегарданд, то тахрибкорияшонро идома диҳанд, афзудааст ӯ. Владимир Колокольцев, вазири корҳои дохилии Русия низ гуфтааст, ба ҳеҷ ваҷ иҷоза набояд дод, ки бархе аз ин ҷангиён дар либоси гуреза вориди кишварҳои пасошӯравӣ, аз ҷумла Русия ва Тоҷикистон шаванд. бинандагони гиромӣ, ин буд чанд хабарҳои имрӯз, ки бароятон пешкаш намудем. Саодатманду пирӯз бошед. Худоҳофиз.